اے سئیں فیاض خان صاحب ہن۔ خان صاحب، 8 فروری کوں الیکشن تھیندا پئے ملک دے وچ، کیا ویوز ہن تہاݙے؟ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کراں سارے ٹھیک ہوسو۔ ٹائم تھیندا پئے عصر دا، مدینے دے وچ ایں ٹائم عصر آلی اذان تھی ڳئی، نماز تھی ڳئی، نماز توں بعد میں نکلیا ٻاہر۔ اے سئیں فیاض خان صاحب ہن، جو کہ مظفر ڳڑھ دے رہائشی ہن۔ شہر انہاں دا لانوالی۔ اتھاں کر مدینے آئے ودن کماوݨ کیتے۔ اے سئیں آن لائن کم کریندن جاہز دے اتے، جو کہ 18 گھنٹیاں چ 150، 200 ریال کما گھندن آسانی نال۔ تے ہݨ اے رانی نے دی بھیجن بھنے ہوئے داݨے، تے داݨے ٻیٹھا کھاندا اتھاں۔ ایسے ہی۔ تے اڄ تیݙے واسطے خان ہک ٹپس گھدی وداں زور دی۔ تاں خان صاحب، 8 فروری کوں الیکشن تھیندا پئے ملک دے وچ، کیا ویوز ہن تہاݙے؟ سئیں ڄاݨن، بھلے ڄاݨن۔ اے ݙیکھو، اے کم کریندا ودے سئیں خان صاحب، اے ہݨ ڈیلیوری آ ڳئی ہے۔ ووٹ چاوݨ تاں ݙے ساکوں۔ ہاں۔ توں ہݨ کیڑھی چیندا پئیں؟ ہاں، او تاں۔ ہاں جی، ݙساؤ یار خان صاحب، او کیا؟ سر، تساں جیڑھے آکھے نشان فضل الرحمان دا منہ جو ہویا۔ ݙٹھی ٻیٹھے وے۔ تساں جیڑھے تہاݙے اوپینین آ ڳئے، بس پچھے کجھ بچدی ہے۔ نہ، نہ، اوئے تیݙا کیا رائے ہے پاکستان دے وچ الیکشن تھیندا پیا 8 فروری کوں؟ سوار ڄاݨن، وڄو ڄاݨن۔ تساں، اساں اتھائیں پردیس وچ کٹݨی ہے زندگی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک آہدا پئیں خان صاحب توں۔ بھائی ݙیکھو، اساں ویندے مہینے ݙو واسطے۔ واللہ سارا رزق نصیب ہر شے اتھائیں ہے، اللہ تعالیٰ لکھے۔ ملک تاں ہے پاکستان سارا۔ ملک تاں ہے، تے ملک تاں سارا ہے نا، پاکستان تاں ہے نا۔ ملک ہے، منݨ والی ڳالھ ہے، ارمان تھیندے، دکھ تھیندے جیڑھے ݙیہدے حالات۔ امیر امیر تھیندا ویندے، غریب وڑدا ویندے زمین وچ۔ ساری ݙیہاڑ ٻیٹھن چاہ پیندے۔ اچھا۔ ݙیویں وے، لالوا چاہ ݙیویں۔ لالو تھی ڳیا، اپݨا طالب تھی ڳیا۔ تھی ڳیا، ریاض بصرہ تھی ڳیا۔ طالب والے ہوٹل تے تاں اوویں یکی سیاست ہے نا۔ ہاں۔ اچھا، ول گھر ݙوجھی دفعہ بھاڄی کہیں کوں نہیں ملدی اتھاں۔ جتنا ہی سیاست دا ڳالھیں کریندے ٻیٹھے ہوون، ݙوجھی دفعہ آ کے مویا چھتا تھیا ٻیٹھے۔ اچھا۔ رنا جیڑھے۔ توبہ، توبہ۔ جیڑھے سیاست وچ مقابلے ٹکراں ݙتے پئے ہوندن۔ اچھا۔ کیا پچھدے ہیں؟ اتھاں کر ہر بندہ۔ بہرحال، میݙی جیڑھی رائے ہے نا، پاکستان دی عوام کوں ایں ٹائم ہݨ سمجھݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے نا، حال ہی دے وچ پی ٹی I دے نال کتنا ظلم تھئے، ظلم کہیں جماعت نال نہیں تھیوݨا چاہیدا۔ ہر بندے نال تھئے، اے ڳالھ نہ کر پی ٹی I نال تھئے۔ کہیں نال نہیں تھیوݨا چاہیدا، ظلم کہیں نال نہیں تھیوݨا۔ نہیں تھیا ہے، ماضی وچ تھئے، ظلم کہیں نہیں تھئے۔ تھین، تھین، باقی تھین۔ منݨی چاہیدی ہے ڳالھ کوں۔ اے ہر دور وچ ایویں آندا پئے۔ ایں ظلم کوں کئی لوک بھیڑ چڑھ ڳئے سیاست دی، منافقت دی۔ ظلم نہیں تھیوݨا چاہیدا۔ میری جیڑھی ڳالھ ہے نا، میرا جیڑھا ذہن ہے، میرا جیڑھا ݙیکھو سر، کہیں نال کریسو، ہر حکومت کریندی ہے، اوندے نال تھیندی ہے۔ اے ڳالھ تاں سݨ گھن میݙی۔ جی ہاں۔ میں آکھݨا چاہنا، ہݨ گھر توں اپݨے علاقے آلیاں کوں، دوستیں کوں فون کر۔ فیاض خان دا آکھݨ دا مطلب ہے جو اپݨا منتخب، اچھا منتخب کرائے، ووٹ حقدار۔ اے جیڑھے کتے ٻلے ہمیشہ۔ اے سئیں جناب فیاض خان دا آکھاݨ ہے جو بھئی پاکستان دی عوام کوں ایں ٹائم چاہیدا ہے بھئی اچھا منتخب کرو، انتخاب اپݨا سوچ سمجھ تے کرو، اوں بندے کوں ووٹ ݙیو جیڑھا ملک دے بارے سوچے۔ میݙے نظریں تاں عمران خان ہی سوچیندے ملک دے بارے، ٻیا کہیں کہیں نہیں سوچا۔ ہاں، ٻیا کہیں نہیں سوچا۔ تے بس ایہو ہک بندہ ہے۔ تے اے سارے بھٹو، اوبا، ضیاء، سارے جخ مریندے رہ ڳئے۔ لیڈر ہوݨا ہے۔ لیڈر ہوݨا ہے۔ ہاں۔ جیڑھا وے ایندی زبان ہݨ آپ آہدا ٻیٹھے۔ 804، قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ تاں اللہ تعالیٰ اوئیں ݙیکھو کہیں نال کریسو جیڑھا آہدا ہی سب توں پہلے مکیف لیساں۔ اے بھئی ݙیکھو، باقی اساں تاں اوئیں، اساں جیئں جیئں کریسو اوئیں جیئں بھریسو، جیئں جیئں رہیسو اوئیں جیئں چیسو۔ اے تاں پکی ڳالھ ہے۔ ہاں۔ تاں ویور ڳالھ ایویں ہے جو اڄ کل حالات بڑے ماڑے ہن پاکستان دے وچ، سوچ سمجھ تے کم کریسو، انتخاب اچھا کریسو۔ باقی ایں چینل کوں ذرا ݙیکھو چا، اگر چنڳا لڳے تاں کوں سبسکرائب کرو۔ تے میں پا چھوہریں دے ہوون تاں بھڄ بھڄ لائک کریندے وے، ݙیہدے وے۔ کوئی چھوہر نہ آ ونڄے تاں ایویں اتوں تے انڳل مار چھوڑی۔ ݙٹھا کرو، کوئی بندے وسیب دا ہوندا ہے کیا؟ ہاں، ایویں کوئی پیسے لڳدے؟ سپورٹ کرݨی چاہیدی ہے۔ کوئی پیسے لڳدے ہیں نا؟ پیسے تاں نہیں لڳدے۔ نہیں انڳلیاں گھسدیاں ہک ٹک کرݨ وچ۔ ہاں، او آہدا پئے سبسکرائب کرو ایں چینل کوں۔ یار، پچھلی ویڈیو وچ ہک بندے کمنٹ کیتے، بڑا غلط کمنٹ کیتے سی۔ میرا اوں بندے نال تعلق کوئی کینی ایں ٹائم، میں اوکوں ڄاݨدا کینی، لیکن اگر ولا دوبارہ ویڈیو ݙیکھسی تاں میں اوکوں پیغام ݙیوݨا چاہنا۔ ویڈیو اچھی نہیں لڳدی، ویڈیو نہ ݙٹھی کرو۔ غلط کمنٹ ݙیوݨ دا مطلب نہیں بݨدا رہندا، ٹھیک ہے؟ تاں دوستو، اے ہئی ساݙا دوست جیڑھا اتھے رہندے ساݙے کٹھے، خان فیاض خان صاحب۔ تاں اوندی گفتگو سݨیے وے تساں۔ اڳوں تے وی مزید ایویں تہاکوں ویڈیو ملدیاں رہسن، اچھا اچھا ویڈیو ملسن، ولاگ ملسن۔ تاں ویڈیو اگر چنڳی لڳی ہووے تاں لائک کر ݙیسو، کوئی شکایت ہووے تاں کمنٹ وچ ݙسا ݙیسو، چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ ملدے ہیں ݙوجھی ویڈیو وچ انشاءاللہ ٻہوں جلدی۔ اللہ حافظ۔